السلام علیکم، میں ہاں جام عرفان ماڑھا، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل عرفان ماڑھا ولاگ۔ یار، ایں چینل تے میرا فرسٹ ولاگ ہے، اور انشاءاللہ میں کوشش کرینا جیڑھا فرسٹ ولاگ ہے نا، او ٻہوں چنڳا تھیوے، اور اللہ کوں دعا وی کرینا کہ اللہ سئیاں میرا فرسٹ ولاگ وائرل وی چنڳا تھیوے۔ اللہ کوں دعا کر کر تے میں تھکا وداں، انشاءاللہ میرا خدا ایں ولاگ میری ضرور سݨسی۔ تے آؤ اڄ دا مزیدار ولاگ شروع کرینے، کیونکہ جیڑھا فرسٹ ولاگ ہے نا، میں آہداں جیویں پہلے ݙسم کہ چنڳا ٻہوں تھیوے۔ یار، ہک نا میرے کول نا تھوڑی جیویں غلطی تھی ڳئی ہے، تھوڑی جئی نا ٻہوں وݙی غلطی تھی، جیڑھی غلطی دی وجہ توں اساں اڄ وی ہالی محنت کریندے، ہالی تک غلطی جیڑھی ہے او سدھری کائنی۔ ول میں تہاکوں ویڈیو ݙکھینا غلطی کیویں تھی، باقی ویڈیو کوں ضرور لائک کرنے، چینل کوں ضرور سبسکرائب کرنے، بیل آئیکن وی ٹک ٹک کیتا کرو تاکہ میری ہر آوݨ والی نویں ویڈیو تساں ݙیکھ سڳو۔ یار، کمنٹس ضرور کیتا کرو تاکہ میکوں پتہ لڳے میرا کیڑھا یار ہے جیڑھا میرے نال مخلص ہے، میری ویڈیو ݙیہدا پئے، کمنٹس کریندا پئے۔ سب توں وݙی ڳالھ تاں اے ہوندی ہے نا کہ تہاݙا مخلص کون ہے۔ او جیڑھے کمنٹس کرے تاں میکوں ول پتہ لڳسی کہ کون میری ویڈیو ݙیہدا پئے، کون کمنٹس کریندا پئے۔ آؤ ہݨ تہاکوں نقصان ݙکھاواں۔ اے ݙیکھ گھنو یار، اے ݙیکھ، اے ہک نا ٻہوں ہی وݙا کھڈا ہے، اے ݙیکھ گھنو کتنا وݙا ہے۔ اے ہݨ میں نقصان تاں کیوں آہدا پیاں ݙساں۔ اے کھڈا نا، اساں اتھاں چھوٹا جیہاں کھڈا بݨواوݨا ہے۔ اوندی میں ویڈیو وی بݨایا پراݨے چینل تے۔ تے او جیلے کرین والا نا اتھاں کھڑے، کرین ایویں پستے تھیندی ڳئی ہے، اے کھڈا وݙا تھیندا ڳیا۔ اتنا وݙا تھی ڳیا کہ اتھاں یک مٹی مٹی ہے۔ اے ݙیکھ گھنو، ذری ہک بچی پئی ہے ہݨ۔ او کھڈا پریندے پریندے ساکوں ہک مہینہ لڳ ڳئے، ہالی تک وی او کھڈا کائنی پریندا۔ اے ݙیکھ گھنو میرا بھرا کیویں محنت کیتی کھڑے، ماشاءاللہ۔ ݙٹھے وے، زمین کوں سدھی لیول کریندا ویندے۔ بس ول انشاءاللہ ہک ہک ٹرالی جو تے سٹیسی نا، ول پریسی ویندی، کوئی سمجھ لڳسی ویندی کہ واقعی کھڈا جیڑھا نا، او پریندا ویندے۔ کرین والے دی وجہ توں، کرین والے دی وجہ توں اتنا نقصان تھئے۔ اپݨیاں ݙو ٹرالیاں بھری ڳیاں سیمنٹ، او ریت جاں وچوں کڈھ تے کھڈے توں۔ ساݙے واسطے بیڑا غرق کیتی ڳیاں، جیڑھا کہ اساں ایکوں 2 مہینے، 1.5 مہینہ تھی ڳئے، ایکوں ہالی تک مٹی نال فل کریندے ہوندے، ہالی تک فل نہیں تھی سڳے سارے کوں کھڈا۔ ݙیکھ گھنو میرا بھرا شودا کیویں محنت کیتی پئے، ہیں وے؟ محنت کریندا کھڑا ہیں؟ ݙس۔ ہاں ہاں۔ پیسے چوکھے گھنسی محنت دے۔ پیسے وی بھئی جان سارے کوں ڈبل گھنسی ہے۔ اے نہ آکھو ایویں مفت وچ کریندا کھڑے۔ جتھاں 5 ہے اتھاں 100 گھنسی ہݨ۔ ایویں نا۔ ݙیکھ گھنو کیویں ماشاءاللہ محنت کریندا کھڑے، حشر ݙیکھو کیویں تھیا کھڑے، حالانکہ گرمیاں اتنا خاص کائنی۔ میں کروا گھناں؟ ہاں، لیکن میں ہݨ تیاری کیتی کھڑاں گودھ پور ونڄݨ واسطے، نہ تاں کروا ضرور گھناں۔ محنتی میرا بھرا ہے چھوٹا جیہاں، محنتی، محنت کریندے، ݙیکھ گھنو۔ محنت ہی محنت ہے۔ محنتی ہیں وے؟ ہیں؟ ہیں یا کائنی وے، تاں ݙس۔ میں تاں کائنی، میں تاں نکما بلا ہاں جی، ٹھیک کھڑا اس ڳالھوں۔ اچھا یار، ہݨ میں گودھ پور وچ روانہ، گودھ پور واسطے روانہ تھیاں گھروں۔ میری بیک سائیڈ تے ݙیکھ گھنو ماشاءاللہ جیڑھی نا پھٹیاں نا، تے سرائیکی ہے پھٹیاں تے اردو وچ کپاس آہدن۔ او ݙیکھو کیویں وی آئی پی تھئی کھڑی ہے، بالکل تیار تھئی کھڑی ہے۔ ݙیکھ گھنو، تک بیک کیمرے نال ݙکھیساں، ول وی مزہ آسی۔ ݙیکھ گھنو ماشاءاللہ یار، جیڑھا کسان ہے نا، جٹ ہے، اوندی تاں ایہا ٻہوں وݙی فصل ہے نا، اے ݙیکھ گھنو۔ یار، ویڈیو ختم کریندا پیاں۔ انشاءاللہ امید ہے کہ ویڈیو چنڳی وائرل تھیسی، کیونکہ اڄ میرے بھرا بڑی محنت کیتی ہے۔ میرا جیڑھا ولاگ the topic ہے نا، ایہو ہے کہ یار میرا بھرا ٻہوں محنت کریندا پئے، ہے وی چھوٹا جیہاں، محنت ہی ٻہوں کریندا پئے۔ تاں انشاءاللہ میکوں میرے اللہ دا پورا یقین ہے کہ اے ویڈیو میری کے وچ ضرور ویسی۔ اوکے، اللہ حافظ، بائے بائے۔